Bonjour les amis, j'espère que vous allez bien ومرحبا بكم فيديو جديد معنا اليوم. كي شفنا سابقا شفنا لي ريزومي ديال لي شابيتر 1 2 et 3 ديال لا boîte à merveille qui se sont déroulés في la saison ديال l'hiver. دابا غادي ندوزو la deuxième partie ou la deuxième saison اللي هي le printemps اللي غنشوفو فيها les chapitres 4 5 6 et 7. Alors, on commence le quatrième chapitre. Dans le quatrième chapitre, on a les premiers jours du printemps. أول أيام ديال الربيع. لاله زبيدة et son fils rendent visite à لاله عيشة. لاله زبيدة وسيدي محمد مشاو عند صاحبتها لاله عيشة. قلنا بأن لاله عيشة كانت ساكنة حدا لاله زبيدة وهي صاحبتها l'intime, son amie intime, صاحبتها اللي قريبة ليها بزاف. Sidi Mohamed profite de l'occasion pour jouer à la mariée avec les enfants des voisins. سيدي محمد مشى مع وليدات الحي ديال لاله زبيده ولعب معاهم ولكن هاد اللعبه غتسالي بون باغار و ان ديسبوت غيتضاربوا الدراري بيناتهم. لاله عيشه raconte ensuite à son ami les malheurs de son mari avec son associé عبد القادر. لاله عيشه من بعد بدات كتعاود لاله زبيده لي مالور ولا المشاكل اللي وقعوا لراجلها العربي مع لاسوسيي ديالو او الشريك ديالو عبد القادر اللي اغناكاه واللي نصب عليه. Le lendemain, la mère rapporte ce récit malheureux à son mari. الغد ليه لاله زبيده مشات عاوده تكون شي راجلها مشات قالت ليه راه لاله عيشه راجلها راه دا ليه الشريك ديالو الفلوس وشوق عليه وشوق عليه وشوق عليه. عاودات لو récit, elle a rapporté le récit à son mari. Celui-ci va évoquer devant le petit Sidi Mohamed le souvenir d'Abdallah. بابا سيدي محمد بدا كيعاود ليه لي سوفونير د عبد الله ليبيسي كيعاود ليه القصص ديال عبد الله مول الحانوت. وسيدي محمد كانوا كيعجبوه دوك القصص وكيخليوه يحلم. Maintenant on passe au 5e chapitre. اهم الاحداث اللي داروا في chapitre numéro 5. Un mercredi, le فقيه explique à ses élèves ses projets pour عاشوراء. الفقيه كيقول لي زيليف ديالو اشنو ناوي يدير نهار عاشوراء. À la maison, Lella Zoubida ne se fatigue pas à raconter les malheurs de Lella Aïcha à Fatma puis à Rahma, leur faisant promettre de garder le secret. Alors هنا كي قلنا لاله زبيده راجلها تاغناكا اولا تنصب عليه من طرف لاسوسيي اولا الشريك ديالو وهذا الشيء عاوداتو لصاحبتها امناتها على هذا السر وعاوداتو لاله زبيده. ايوا نوضي لاله زبيده سيري عاودي هادشي كامل لفاطمه البزيويه ورحمه وقولي ليهم ما تقولوها لتحد. دونك لو سكري اللي عاودت ليها لاله عيشه مشات هي عاودته لجاراتها. ثالث نقطه هو لو ناراتور relate le souvenir de la mort de Sidi Ben Tahar. Ayant assisté à la scène, le petit enfant fait un cauchemar la nuit. هنا كانوا جالسين حتى كيسمعوا الغوات و دي كري ودي هورلمون جايين من دار الجيران وفين خرجوا يشوفوا اشنو واقع لقاو بان سيدي بن طاهر اللي هو لو كوافور ديال الحي توفى وهنا الدري اثرت في هاد لاسين وفي الليل دار دي كوشمار. Maintenant on passe au chapitre numéro 6. Pendant les préparatifs pour l'Ashura au Msid, le frère organise le travail et forme des équipes. Le petit Sidi Mohamed est nommé chef des frotteurs. هنا عندنا 8 ايام قبل عاشوراء بداو تحضيرات العاشوراء في المسجد وكان عطى الفقيه لقب شيف دو فروتور لسيدي محمد. هادشي اللي خلاه يفرح بزاف. Le matin suivant, Sidi Mohamed accompagne sa mère à la Qisariya pour acheter un nouveau gilet. هنا بمناسبة العاشوراء الأم دات سيدي محمد باش يشري حوايج عاشوراء شرات ليه جيلي une chemise et des babouches neuves. De retour chez lui, Sidi Mohamed se dispute avec Zineb et met sa mère en colère. هنا سيدي محمد فين رجعوا الدار هو والام ديالو رحمه بغات تشوف الحوايج اللي شراو من القيصريه ولكن سيدي محمد وزينب تضاربوا. هادشي علاش الام ديالو ولات تعصبات وتقلقات منه. Triste et pris de faim, le petit enfant plonge dans ses rêves. سيدي محمد عاوتاني رجع العزله ديالو والاحلام ديالو. L'histoire de Lalla Khadija et son mari, l'oncle Atman, racontée aux voisins par Rahma. هنا اللي خاطعرفوا l'histoire ديال l'oncle Atman هو راجل كبير اللي كان ورث une grosse fortune في sa jeunesse وكان تزوج plusieurs fois
ولكن ces femmes n'ont pas su le conquérir، ما عرفوش يشدوه عندهم. ولاله خديجه هي امراه صغيره في السن تزوج بها، وهي الوحيده اللي عرفت تشدو لعندها. Alors le 7e chapitre. La veille de Ashura, les femmes s'achètent des tambours et Sidi Mohamed une trompette. حنا كي كنعرفوا في العادات ديال عاشوراء كنشريو الطعريجات و لي ترومبيت دوك الزمارات باش كنحتفلوا بعاشوراء. سيدي محمد participe au مسجد au préparatif de la fête. سيدي محمد عيط ليه الفقيه ديال المسجد باش يعاون في اخر التحضيرات ديال عاشوراء. Le lendemain, il accompagne son père chez le coiffeur. غيمشي مع باه الكوافور où il écoute sans intérêt les conversations des adultes. غادي يسمع الهضره ديال الناس الكبار اللي غيعطيها aucun intérêt parce que ما كتهموش. Le jour de l'Ashura, le petit enfant se réveille tôt. نهار ديال العاشوراء سيدي محمد فايق بكري فرحان حيت غيلبس حويجات جداد وحتى نهار مميز. Aimer ses vêtements neufs avant d'aller au مسجد célébrer cette journée exceptionnelle. Donc سيدي محمد احتفل في عاشوراء في المسجد. Après le repas, لاله عائشة vient rendre visite à la famille du narrateur. ورا لو repas لاله عائشة اللي صاحبت لاله زبيدة وكانت جارتهم غتجي عندهم باش pour leur rendre visite باش تشوفهم، غتجي عندهم للدار. Bon les amis, j'espère تكونوا استفدتوا معايا في هذا الفيديو. شفنا فيه لا دوزيام بارتي ديال لي ريزومي ديتايي، شفنا الاحداث اللي داروا في فصل الربيع، وكنتمنى نكون فدتكم. وما تنساوش ديروا لي جيم وابوني، وان شاء الله الفيديو الثالث التتمه ديال لي شابيتر غتلقاوه في القناه ديالي. وشكرا.